قال الفلاسي وشره النفس عاتبها، قال الفلاسي وشره النفس عاتبها، في وقت حقت من العينين ميدانه، في طاعة الله نقبل ما نخايبها، ثم في ولاة الأمر بالشف معوانه، يمنى بيمنى تهادت من يغالبها، ليه من جمعها صعيب كسرها شانه، سبحان من عزنا بالدين قادبها، محمد المصطفى بالحق تبيانه، أرض العرب مجمع القدسين واجبها، أرض العرب مجمع القدسين واجبها، مكة وطيبة والأقصى عرب سكانه، ومن بعد ذا يا فهيم القول بخطبها، إن كان لك عقل باتترشد ذهانه، لا ترتجي من غريب الدم يوجبها، هذاك له في لحين القول تبيانه، من حلف الشام بو من قام يخربها، وحنا بقود الهدي ونشوف غيلانه، ويمن الحوثي الذي يحرق محاربها، مبغاه يشعل جنوب الدار بعلانه، ويمن الحوثي الذي يحرق محاربها، مبغاه يشعل جنوب الدار بعلانه، الفرس هبوا وقالوا ذا مجادبها، الفرس هبوا وقالوا ذا مجادبها، وحنا ملكنا هلال الشام ويمانه، لكن تعالى خساهم في مهاربها، مثل أبرهة برهدوا في يوم ميدانه، صقور جو محوله دار جاربها، مثل أبرهة برهدوا في يوم ميدانه، صقور جو محوله دار جاربها، طريد والفرس ترجو ثيبة أعوانه، لكن عصف الحزم شدت مخالبها، براية الحق تبطش هوب عدوانه، لكن عصف الحزم شدت مخالبها، براية الحق تبطش هوب عدوانه، تقطع وتيد العدو تفني محاربها، تقطع وتيد العدو تفني محاربها، وترد حق سلبها الحوث بخيانه، تقطع وتيد العدو تفني محاربها، وترد حق سلبها الحوث بخيانه، هذا بيان يدل شي خافبها، تجلاك على الواحد الديان واركانه، هذا بيان يدل الشي خافبها، تجلاك على الواحد الديان واركانه، تجلاك على الواحد الديان واركانه،